Bon, دار وحده, mais si jamais عنده دار مع sa famille. لو كان يسكن في الفوضاوي. فوضاوي فوضاوي, je vais l'attendre حتى ان شاء الله يخدم ويدير تاويل. Bon, تاويل, je veux dire, je cherche pas un château non plus, juste. ما تقدريش تسكني مع اهل تما؟ فوضاوي, j'ai jamais pensé à ça. Peut-être que كنعرف la personne ou vraiment elle mérite, تما c'est autre chose. تما يجوا d'autres priorités, يجوا d'autres choses, je vais prendre d'autres choses en considération. انا déjà مخترعه دايرة خلع وكنت عايشه très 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 bien. Pour des quelques défauts اللي كنت مزوجه معاه تطلقت. ديري في بالك انت يا واحد في الفوضى ونزيد نتحملوا ب les défauts تاعو, jamais. تسمع كي تقولي لهم بلي اللي ما عندوش دار ما تزوجوش به, même لو كان يعجبك في العقليه, لو كان même لو يعجبك. كان نحبه ما نتزوجش به, I'm sorry. ولا كان كنت نحبه ولا حاجة اخرى. اه, donc اذا تحبيه تتزوجي به même ما عندوش دار. نتزوج به ونتهلا فيه يهنيني برك, بصح انا ما كنتش نحبه يجي يخطبني ما عندوش دار, ما نقبلش, ما فيهاش, ما درنا والو.